چینل نا نن تینا مچ ہروک آتے خوش آمدید پانہ۔ بھائی، اینو نوشکل نا تہٹی گرمی نا شدت بھاز زیادہ ءِ اور گرمی تون اوار شربت، برف ئنا، آئس کریم ئنا اور ٹھنڈا مشروبات آتا مانگ نا زیادہ اضافہ مسنے۔ خلیفہ سلات والا اور بھائی، دا اسہ اسپیشل ءُ شربت اس جوڑ کرینے گرمی نا توڑ نا، گرمی توڑ شربت۔ السلام علیکم خلیفہ بھائی۔ السلام جی۔ دا بھائی انت ءُ؟ دا خرمانی شربت ءُ، سبزی آڑو نا شربت ءِ دا۔ ہاں۔ داٹے نن بورہ شانہ اور گڑ شانہ تا، چمڑی۔ پودنہ شانہ تا، چمڑی ءُ، ہاں۔ لیمبو شانہ تا۔ ہاں۔ جی ہو، دادے بخا کینہ مخلوق نا گرمی نہ، گرمی نا حساب اٹ دادے انسان اگر کنگ مطلب انت محسوس کیک، آیا گرمی نا شدت ختم مریک داران؟ گرمی نا شدت ختم مریک اور ارٹمیکو دادے کہ معدہ نا گرمائش، جغر نا گرمائش کم صحیح ءُ۔ دانا پن انت نی تسونس؟ دانا پن خلیفہ چمڑی شربت۔ خلیفہ چمڑی۔ چلو دادے نشان ترسا کہ دا شائسہ کنی۔ جی، جی۔ بھائی داٹی نم خننگ اٹ ارے، دا نوشکے نا دا نام بوستان روڈ ءِ اور مخلوق مر مر دا گرمی نا حساب اٹی بننگ اٹی نے اور دا خلیفہ خرمانی چمڑی شربت ءِ۔ مخلوق بھائی پارسل ہم ہلنگ اٹی نے، دادے دننگ اٹی نے۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام ایلم۔ انت حال احوال ءِ؟ بھائی داڑے سلوک ارے خرمانی شربت نا خاطر کے۔ بہترین ءُ گڑا ءُ، بوتل آن ایڑان عام خاص انگا جوس آتان دا بھاز بہتر اوریجنل۔ سائیڈ افیکٹ if تہ، نقصان دہ افس نا؟ نہ، نی مثلاً گرمی دس ٹائٹ لگا، دا نی کنگو نی انت محسوس کننگ؟ بھاز جوان محسوس مس، معدہ نن ٹھنڈا مس الحمدللہ، مچ ٹھنڈا اٹ۔ ٹھنڈا مس، جسم نن جوان بہترین لگنگ کہ ننے بھاز بہتر۔ اچھا خلیفہ، دانا ریٹ امر ءِ؟ گلاس اخس ایترے؟ سستا ہے، فل بازار اسہ گلاس داڑ شاہ سیلم 20 روپے ریٹ۔ 20 روپے۔ چلو ٹھیک ہے بھائی، the time نم خننگ اٹ ارے، ننا بوستان روڈ ءِ، میر گل خان نصیر چوک آن مچہ مون ءِ۔ اور دا خلیفہ چمڑی شربت دا بھاز مشہور ءِ، مخلوق بھاز دادے ہلنگ اٹی نے اور دادے پسند ہم کننگ اٹی نے۔ خننگ اٹ ارے، پارسل ہم دننگ اٹی نے۔ مرکز ویلاگ چینل ءِ ٹک ٹاک اور فیس بک ءِ فالو کیر تا اور یوٹیوب ءِ نم سبسکرائب کبو تا۔ بھاز منت وار۔ بھائی دا نم خننگ اٹ ارے، مخلوق the special دا چمڑی شربت ءِ کننگ اٹی نے اور بھاز ذائقہ دار ءِ۔ امر ءِ بھائی ذائقہ تا؟ بھائی دانا ذائقہ بھاز ماشاءاللہ بہترین ءُ ذائقہ اس تا، دانا پیش تمان گرمی نا شدت بھاز زیادہ ءِ۔ ہو۔ دادے کنگن ماشاءاللہ شخص معدہ نن کل ٹھنڈا ماشاءاللہ۔ اچھا، نوشکی ٹی بھائی it they ان ایلو ءِ، زیادہ گرمی ءِ۔ نوشکی ہندا ہفتہ اس مالسا ءِ۔ اینو امر گرمی اسکا یا استو آن زیات گرمی اسکا؟ اینو انت محسوس کننگ ارے؟ اینو گرمی زیادہ ءِ بھاز۔ چلو ٹھیک ہے۔ بھائی دا خلیفہ چمڑی شربت دا بھاز مشہور ءِ اور روچہ ٹی خلیفہ سلاد نا پن ءِ مشہور اسکا، مخلوق بھائی دا ہلنگ اٹی نے۔ اور مخلوق انجوائے کننگ اٹی نے اور گرمی نا شدت نوشکے ٹی بھاز زیادہ ءِ۔ مرکز ویلاگ چینل ءِ ٹک ٹاک اور فیس بک ءِ فالو کبو تا اور یوٹیوب ءِ سبسکرائب کبو تا۔